ቅድሚኡ ዘይፈልጠ ወዲ ንመጀመርያ ግዜ ነዊሕ ሰዓታት ምስ ዕለልና ንፍቕሪ ሓቲትን እሺ በልክዎ ብምሽጥር ንራኸብ ብድሕሪኡ ብዓዲ ክውድአል ክኸብለኒ ከሎ ተንኮል ከይሓሰብኩ ብምሽጥር ናብ ዘለዎ ምስ ከድኩ ሰላምታ ኣይረሳዕኹን ፍትዋት ተኸታተልተይ እንኳዕ ብሰላም መጻኹም ንሎማዓልቲ ሒዘልኩም ዝመጻኹ መደብ እንታይ ትመኽሮን ዝብል ሓንቲ ሓፍተይ ብሬከርድን ብጽሑፍን ዝዕለለትኒ ብጣዕሚ ዘገረመኒ ዛንታ ሒዘልኩም መጽ ኣለኹ መጀመርያ ጽሑፋ ከም ብበልኩም እየ ቀጺለ ብሬከርድ ዝዕለለትኒ እውን ክዕልለኩም እየ بدحري إدم أنا مخريك كفلاية نسخاتكم ونزانت أساميكم سوداءكم حسابكم ونمخرخمن أب كومنت تختصفر لا أقدم بتحتنا كلا بوكم يفوتو نبدأ نزحفتنا زانتا كبلكم سناي مكتتال إذا نزحفتنا زانتا كم زيات بل سلام أب حفتي أنا فتاويتكي أدنغيتك إيه يغني اللي زحفتي أب سدتي يزلخو أنا مخرده لي اللو زلخو قداي دما أفكار لني قد مربعة عامتي وليلانا أب سدت ليلانا بمسمر يدول الليمو أنا لا هاريسة ينيرة العليو نتعاوتمو بقى تعاوتو طعم زربو زلوا عندبتو سب أي العل سب أي قاشش عبي أيو دما بؤوز جمرة جواتانا دما بقى انتاي مخبلكي بحانت معالتي لبي سلبا بيلو نوعيلو نزحفتي أتيو حدود دويل اللي يبلا مو أفكيرية يبلا تسحقني بدم صدو يفكرية تبلني كابو كيت العلية تبلن مو تقل يبلا اندعين تاي كم زخونكو أي فلتن تشوكعي يوقعو نعي بلنمو نابي إلا يدنجز نابي يبلني بقى كزي تشوكعنا نقانمو دحار كنقالو صعينا يبلني تشوكعنا مالت بالهجارية تحاوينا نباليو أنا تردأنا نيرو تحيرس تردأ هويو بس قاطع من خرجاكم بحبو إن الرخاب مو بدحريو قلت خن قبرينا يبلنمو انتاي كم زخونكو أي فلتن بعد ود اللي أي بالكو لمنني أي بالكو إشي لا بقى نقانمو تفاتينا بفقري سلليلنا سب يفوتون إيو أي بحالي دأنبر نسلا يفوتون إيو كمو نابلنا حد عمد تغميتنا دحار عديك خديمو نابكال هاجر كخيدي يبلني إشي ولو كفاني كيده بزي ما دبجمع أقاد أمي تنسي فطر تاني سيبلو مو بقى ولديو نزمريا أنا خدمو كواسدكم يبلني أقاد أن فتاري أي فقدن ولادنا مويتا بقى انتهي مو خبلكي حزن كاوشتي أي وصين يلوني بدحريو بزوح بسلكي نغزل نيرنا دحار انتاي كم زخوانم أي دويللو أي العل انتاي كوين كاتبلكو بقى هيوتك مرحي بلنمو أنا خعا كابزي أنا دحار بزوح زي تردأ النقر سلازنا بقلصي حاتيتيا بريكارد زعلالتنا قالو نوح ريكارد أحس ربي له مولو إذا انت أكردأكم ين خطردأوه بدحريو أنا نام خريك من لسيه كابزن دحار حكتي زردأتني بمجمريا كم زسمعكمو بحد معال سلاليوم كاو بمشتر نراخب الواب زحد معال تحاتي تواشيلاتو بمشتر كعاك كيدات الرخوانيرا ولا بعد يود إلا ولا زخوان منو تحاتت ولا نسخل مناي تتصبيت كيدوم يراخونيروم بدحريو نعد خيد حر 3 عامت أفقرت أنيهم أب سعود مالتيو بدحريو نعد خيد سلازخونكو نعد خيد دما نابكالا هاجر خيد سلازخونكو سي نعي حدث فانوني كالاي دما نراخب دحر 3-4 عامت كنا نراخب سلازخونا أنا ومسكدكو خاصدك سلازخونكو سي نعي نراخب يبلامو كاو تخيد كم زبلتنا نساقن كتأنس مدى بين بران كنيناون تتغيمان يريه اتخنينا سلازي سرحة زي أفكاري نعد أتيو ورح مسأنحنا بريدي كيما سيتعرفمو بدحريو أنا جماعة بريدي مسترفة فريحة ينقرود انستفاد يروكي خوني لي نقرمو أجو خيبلني كاو خيدة كاب فارماسي جزئة أمسية أني سدا أيت أنسكن يريمو كمزت أنسكو دما وزيت يركب بدحريو أني سيلي نقرمو فكات أجمع يولن ولديو أنا بروسسي وديه نسكت كدما كوسدك يبلنمو نسمع مع أب مونغو جن نسأب صحف زرسعت أنا ونخير الصعب ريكارد زردأتني زودي حدا قدميو قولع زولدايو كله تقولع زولده قولع خم زولده مالت بمتأنوس أنشتي وي أقوالاتي غير كم زنبرة أغلى لبيلو نجار نجير وانيريو سلا تفكروا من ماي مثلا إزي فقرا وركب كم زلهم زفلت أمو نوعو زفلت أنا زودي زفلت اسم مزحتيو بدعم تجريوي حتى نيرو زود زواريو بزحات والد زترى مسا بزحات نشت زنبرو كل تقولعون زولده مالت أتي قلب قالو خزارة ويدلن تزولت النسي إذا خمزيو نمنتاي كم زعينة بحر زلو كم زعينة أمل زلو ودسي كم غير كنا هيوت كتقبل كيو
رجصنياي كي حاتتكي مننت خيفلتك خنا بهيوتك تقبلكيو مسو فقراو ركب جميرك زلخ امبر انت تفلطيه نيركسي ናብ هيوتكي اي مقربكيو نيركي طعنا اندحرهالك مخنياتو ازي بزحات والد زنبعه بزحات والد زتالله اوالد زقياير مالت فليز بلا مطنو زحالفه ጓል ናይ ምቅያር ወልፊ ዘለዎ ሰብ ኢሉ ሰብ ክዛረባ ከሎ ኩሉ ግዜ ብምንም ተኣምር ያ ዘይትሰምዕ ነይራ ብጣዕሚ ስለ ተፍቅሮ በቃ ጸማም እዝን ህይዋ ያ ምስኡ ትቕጽል ነይራ ማለት እዩ ብድሕሪኡ ኣብ ኢትዮጵያ ኮይኑ ፕሮሰስ እናወድእ ከሎ ናብ ዘለዎ ሃገር ንኽኸይድ ኖርማል ብጥንስተ ከላ ኣብ ዳዓረብ እናሰርሐት ኣይተቐየራን ነይሩ የዕልላ ዋላ ይድውለላ ሳውን ትድውለሉ በቃ ጎና ኮይኑ ኣጅኹ ይብላ ነይሩ ስራሕ እናሰርሐት ሰዓት ምውላዳ ኣኺሉ ናብ እጃዛ ወፅያ مجهود سلزخونة دما حكيم ناب جزاء صويعة إيا وليدا أيضاً جيتن دما إذا ولدت ولادا الشعوت بودها مالتيو ولا تبودي أتاون كاب إجازة كسكعنا بصراحة ملس أو قلنا هنيرو ولا بصراحة مليساون عسرت أوارح زأكل مالت كاب زتولدلو تغللس عسرت أوارح زخون كوابي نسو أبي تبي خوينو بروسس كسكع زود له زنابرة ساعات ولا نفس صراحة مليسا بقى نورمال لو قلنا هينو كم زناي قدم زنبره ባህሪ ኮይኑ يعلا نيرو معزي تغيروا زلو نابز زلو هاجر بروسس وديو مسكده بقاشو خلص توسنا أوارح طرح كم قدمو يصحفلا يداولا نيرو بدحري تغيروا مالتيو كاو مصيو تايبلا كاب دحر حجي هيوتك مرحيلو ارغاغيصو ينغرا مالتيو هاندبت مصيو بدحريو بطعم سغدا زبلتني بحسوم بخيات بحسوم ጭንቂ ስራሕ ክሰርሕ ስለዘይ ከአልኩ ካብ ስራሕ ወጽሄ ቋሚ ስራሕ ይባላሽየ ማለት ምስት ዝነበራ 9 ወርሕ ሙሉ ኣብ ዳዓረብ ኮይና ጠኒሳና ሰርሐት ነራ ህርፋን ውላድ ነርዋ ታ ውላዳ ሪያ ምስኣነታ እንደገና ከዓንሱ ድሕረ 3 ዓመታት ብጣዕሚ ያተፍቅሮ አይደልየክን ህይወት ክምርሕ ዝብል ቃላት ምስተዛረባ በቃ ክትጻወሩ ስለዘይ ከአለት ብጣዕሚ ዝኸበደ ኣዋርሕ ሕሊፋ ኣብ እጃዛ ወጽያ بدحريو ترجاجئة بخياطو ጭንቀት كل ነገር ተለማሚዳቶ ተረጋጊኣ ናብ ስራሕ ናብ ዳዓረብ ተመሊሳ ድሕሪ 7 ኣዋርሕ እትቀንት ምኽረት ደልየሉ ዘላ ሕጂ ተመሊሱ ድሕሪ እዚ ኩሉ ኣዋርሕ 7 ኣዋርሕ ሙሉእ ጠፊኡ ጸኒሑ ሕጂ ተመሊሱ يغريل كليدو ካብ ልብኸ يغረ ከም ዘይበል ክለይ ከም ዝተቀየም ክና ዓይነት ስምዒት ይስምዓኒ ኢሉ ሓቲትዋ ንሳ ድማ ኣነ ከመይ ገይረ يغረ ክብለልካ ከመይ ገይረ በደልካስ ሕድገት ገብረልካ ከመይ ገይረኸ زي كقيمك يخل هنياتو إذا كل عامتات مسخة بفقرة أنحي أنا خندي تسفنا جور كسي هندبت مسيخة تغيرن هندبت مسيخة هيوتك مرحي أيضا ليكن يلكنس كما يجير قبل بيغر قبل الكات حسب جن أنت عارقتي يلكن جن أنا خعرقك فقعدنياي تعارقنا فقرنا نغسل تولمو أي كن عرقين دلن أنا حجز دليو تمرعيخي ولادك تولدي ناس كمرعى ناس كولادك رأيه زدلي هيوتك خت مسرتيه زدلي مخنياتو أنا قد ما خواليداي قولوا علوني يوم تفلتيخي نسخة جن أي ولدكن سلازي عد مقالك عكياد سلازخوانا وليدكي حدار غيركي كريئكي يزدلي أنا حدار كم زغوركو إيز حاسبو إيز بلني أنا ولا قلت بروسس ودي خنا ويتوسدني سكع بروسس ودا أنا تملالس كاسي مزيخا هيوتنا خن مسرت مالت نسنا تملالسس حدار نخجورو مالتيو أي كألن مالت ديون دحر تفكرن نخين كادا دحر تفكرن نخين كادا خمي غيركا ناتسي كابكال مولادن كابكال حدار ناي مغبارن كحقوسك يخل إلى حاتيتيو بحقي خمز زبلن زلو سلازفكرني بحق سلازفتون ديو كابكال نخولد زحتن زلو أنا كاو تفلي زنبري مثلاً كاو وصاون كال ود زلو كال ود زفكرون أي مثلاً سلازي أنتي تمخرني إيه تزانتا حدا كابزي نايف قاريا صلاحون زفوت كلن نجركم إذا زفوت كل موداتك نجركيه جن كبلك نزدل دك أنفتي حواتي كابز حفتي جميرة إذا حفتي تتالي لي من النتوب زي مفلات أي حاتي بعد دود اللي أفليت أجلس جيرة كل نجارو رئة بزي مخادي بزي مرخابيسي يتعاسي جيجا مخانوس تردي إنه إله دياسكو جيجا مخانو تردي واي نجارجن أو كم زعينت مالت وي أو حسب ويكعجم زيمركن أندحر هالليخن ويكعقليل كن ترعي ودك أنفتي أندحر هالليخن بزجات أمطفلت وزجبأكن نزحتي إجازة أبز حج الساعات سي ولا بعلم حد إجازة زمودات أو زخون حصر تبيديت أتكزارو ويسمعوا مي بعلم واجانا نخيفلتو تتزجبأنا خبر نخيّ خورنا معرخندي كبارات مخانا معرخندي أنكاراتات مخانا معرخندي أبهيوتهم أجدست مخانا نخيفلتو بس وقت نخيّ خفلو
ገና ከይፍቀሩና ከለዉ ገና ብልቦም ከይተመነዩና ገና መስዋዕት ከይከፈሉልና ከለዉ ኢና ንሕና መስዋዕት ንኸፍለሎም እዚ ኣብ ጎንኺ ዘሎ ወዲ መስዋዕት ክኸፍለልክ ግደፍ እዮ ዋጋ ክንክፈልጥ ግደፍ እዮ ብልቡ ከፍቅረኪ ማዕረ ክንደይ ኣብ ሂወቱ ኣገዳሲት ጓል ምዃንክ ንክፈልጥ ዕድል ሃብዮ ግዜ ሃብዮ ብሓደ ግዜ ሕቶ ፍቅሪ ስለ ዘቕረበልኪ ስለ ዝሓተተኪ ብሓደ ግዜ ጥዑማት ቃላት ስለ ዝተዛረበ ገና ብዓደይ ወደእልኪ ቤተሰብከይ ይፈልጡ ቤተሰበይ ይፈልጡ ገና ዝኾነ ዓይነት መስዋዕት ከይከፈለልክ ከሎ ገና ከይፀዓረ ከይድኸመ ከሎ እንድሕር ተቐዳዲምክ ከይድኽዮ ዝኾነ ንብረት ሕሰቡ ዝኾነ ንብረት ሲ ብቕናሽ ዋጋ ምፂኽን ገዚእኽን ብቐሊሉ ኣብ ጥቓኽን ብትርከብ ድኳን ገዚእኽን ተምፂኽናን ካብ ሩሑቕ ብክንደይ መስዋዕቲ ብብዙሕ ገንዘብ ተምፂኽናን ንኽልቲአን ብማዕረ ኣይኮንክን ተጠንቀቓለን ሕጂ ኣነ ዝኾነት ንብረት ተሃልያትኒ ካብ ነብሰይ ጀሚረሲ ነታ ብኽባር ዝገዛእኽዋ ነታ መስዋዕቲ ዝኸፈልኩላ ከይትስበረን ወይ ከይትባላሾ ተጠንቂቐ እየ ዝሕዛ ምክንያቱ እንድሕር ዳ ኣነሳት ሴራትን ወይ ተባላሽያትኒ ካልኣይ ግዜ ከረኸባት ኮይነ ከምቲ ቅድሚ ሕጂ ዝኸፈልክዎ ዋጋ ክኸፍል ምዃነ ይፈልጥ እየ እቲ ዝኸፈልክዎ ዋጋ ከዓ ስለ ዘጣዓሰኒ እቲ ድኻመይ እቲ ዘውፃኽዎ ገንዘብ ስለ ዝሪኦ ብጣዕሚ እየ ዝጥንቀቐላ እታ ብቐሊሉ ዝረኸብክዋ ንብረት ግን ዋላ እንተተባላሸወት ኣይተጣዓሰኒ ምክንያቱ ሓደ ይድኸምኩላን ካልኣይ ከዓ ብውሑድ ገንዘብ የረኺበያ ኣብ ቀረባ የረኺበያ ስለዚ ዋላ ተተባላሸወት ተጣዓሰኒ ይትኽእልን ወይ ከዓ ከምኣ ዝበለት ብቐሊሉ ከምፅእ ምዃነይ እየ ዝፈልጥ ማለት እዩ ኣወዳት ሓበሻ ብባህሪኡ እቲ ጾትኡ እቲ ወድነቱ ንባዕሉ ዝግድዶ ሓደ ወዲ ንሓንቲ ጓል ዋጋኣ ንኽርዳእ ዋጋ ክኸፍለላ ኣለዎ ክደኽመላ ኣለዎ ክፅዕረላ ኣለዎ እቲ ዝግባኣ ክብሪ ኣኸቢሩ ክረኽብ ኣለዎ ብድሕሪ እዩ ማዕረ ክንደይ ክባር ምዃና ማዕረ ክንደይ ዋጋ ከም ዘለዋ ማዕረ ክንደይ ከም ዝተመነያ ተመኒዩ ተጸቢዩ ናብ ኢዱ ከም ዘእተዋ ስለ ዝፈልጥ ተጠንቂቑ ሒዝዋ ዝነብር ማለት እዩ ስለዚ እዚ ሓደ ጌጋ ዝተጋገየቶ ንኸኽብራ ይኹን ዋጋ ንክኸፍለላ ይኹን መንነቱ ንክትፈልጦ መንነታ ንክፈልጣ ማዕረ ክንደይ ኣብ ሂወቱ ኣገዳሲት ጓል ምዃና ንኸይርዳእ በቃ ተቐዳዲማ የኸይዳቱ እቲ ኩሉ ዝኣዘዛት ትእዛዛት እያ ትፍፅመሉ ነይራ ስለዚ ሓደ ካብ መጀመርያ ዋጋ ከተረድዩ ኣፍቂሩ ፅዒሩ ደኺማ ኣይኮነን ቀሪብኪ እንታይ ደኣ ኩሉ ዓመታት ኣይኮነን ደብ ስደት ምስ ዘለዎ ሂወት ምስ ዘለናዮ ሂወት ሲ ዋላ ኣብ ብዙሕ ሰባት ክረኽብሉ ዝኽእሉ ኩነታት ኮይኖም ዋላስ ዓመታት ምሳኻ ዝፀንሐ ኩሉ የፍቅረካ እዩ ማለት ኣይኮነን ስለዚ ኣፍቅረካ ኣይኮነን ኩሉ ዓመታት ምሳኺ ንራኸብ ኣብ ዝበለክ ሰዓት ኣብ ዝደለየ ሰዓት ሓቢእኽና ኸድክዮሲ ክፀልአከ ይኽእልን ምሳኻ ዘይፀንሐሉ ምክንያት የለን ስለዚ ኣፍቂሩክ ይደሊክ ዘይኮነ ሰብ ስለ ዘድልዮ ጓል ስለ ተድልዮ ጥራሕ እዩ ካብ መጀመርያ እውን ቀሪብክ ነይሩ ከም ኣነ ዝተረዳእኽዎ ማለት እዩ ሓደ ኣነ ዝተረዳእኽዎ ናተይ ረድኢት እዚ እዩ ካልኣይ ከዓ ክብለክ ዝደሊ መብዛሕትኡ ግዜ ኣነ ዘርእያ ምስል ኣላ ኪደለያ ኣይስበሎ ከም ዝኸደልካንከ ግበሮ ትብል ማለት እዩ ዋላ ንሕና ደቂ ኣንስትዮ ትፈልጣ ይኽን ዝኾነ ወዲ ተላሊኽን ኩሉ ባህርያቱ ምስ ረእኽን ምስ ንዓቕክን ክኸውን ይኽእል ንሓዳረስ ዘይበቅዕ ሰብ ምዃኑ ምስ ተረዳእኽን ከም ሓወየ ዝርአካ በቃ ኣሕዋት ንኹን ኣነስ ንዓኻ ዝበቅዕ ጓል ኣይኮንኩን መቸስ ብዙሕ ጥበባት ኢና ንጥቀም ንሕና ካብ ሂወትና እንድሕር ማለት ክገድፈና ሂወት ናይ ባዕሉ ክመርሕ እንድሕር ደሊና ወዲ ብግልፂ ንዘራረብ ተተባሂልና ማለት እዩ ኣወዳት ከዓ ማለት እዚ ወዲ ሕጂ ንኣብነት ሲ ኣይደልየክን ከይብለኪ ንፈላለ ከይብለኪ ቃል ብቓሉ ኣይበደልክዮን ኩሉ ትእዛዛቱ ትፍፅሙሉ ኢኺ ስለዚ እታ ዘላቶ ምክንያት ንስኺ ካብ ሂወቱ ንኽትከዲ ካልእ ጥበባት ገይሮም ተዛሪቡሲ ካብ ሂወቱ ንኽትከድሉ እዩ ኪደለያ ኣይትበሎ ከምዚ ኸደልካን ከግበሮ ትብል ምስላ እዩ ዘርእየክ ዘሎ ዝወዲ እንተዝደልየክ እንተዘፍቅረክ ነይሩ ዝወዲ ሓደ ብዓዲ ንኽውድአልኪ ከምኡ ገይሩ ድሕርሕር ኣይምበለን ካልኣይ ቃሉ ይምቐየረን ሳልሳይ ንሸውዓተ ኣዋርሕ ዝኣክል ከምኡ ገይሩ ኣይምጠፍአክን ነይሩ ራብዓይ ሓደ ዘፍቅረክ ወዲ ናይ ካልእ ወዲ ክትኮኒ ብምንም ተኣምር ክስማዕማዓ ይኽእልን ክርአክ እውን ኣይኽእልን ኩሉ ግዜ ዘፍቅረክ ዝምነየክ እንድሕር ደኣ ኮይኑ ንስኻትኩም ኣብዚ ሓፀረ ግዜ ክትራኸብሉ ትኽእሉ ሓዳር ክትገብሩሉ ትኽእሉ ዕድል እዩ ዘመቻቹ ምሳኺ ኮይኑ እዩ ዝፅዕር ኣማኺሩ ምሳኺ ኮይኑ እዩ ክልቲኹም ክትፅዕሩ ክትተሓጋገዙ ዝገብር እምበር ንስኻ ምስ ካልእ ወዲ ሓዳር ክትገብሪ ምስ ካልእ ወዲ ሂወት ክትምስረቲ ብምንም ተኣምር ክስማዕማዕ ኣይኽእልን ካልኣይ ድማ ናብ ዓዲ እናተመላለሰሲ ሓዳር ንክገብረልክ ንዕኡ ቀሊል እዩ ሓቲትክዮ ከም ዝኣበየክ ስለ ዝነገርክኒ ማለት እዩ ንዕኡ እኮ እናተመላለሰ ኣብ ዕረፍቶ ክንደይ ዓመታት ተመላሊሱ ቆልዓ ወሊድልክ ንምኻድኮ ዝቐለለ ነገር እዩ ንስኺ ግን ዋጋ ትኸፍሊ ኢኺ ንስኺ ብዙሕ ነገር ከይኽትኸስሪ ሕጂ ቆልዓ ይብልክን ዝሰሪሐ ገንዘብ ስረኽቢ ኢኺ ፅባሕ ግን ከምዚ ሕጂ ዘለኽዮ ሂወት ኣይኮንክን ክትህልዊ ስለዚ ማዕረ ክንደይ ዋጋ ትኸፍሊ ማዕረ ክንደይ ሂወትክ ይባላሾ እቲ ኩሉ ዝሽከሙዮ ሓላፍነት እቲ ኩሉ ዝፅበየኪ ኣብ ግምት እትውዮ እምበር እንተዝሓተክ ነይሩ ዋላ ንሱ ዋላ ሓዳሩ እናመርሐ ሂወቱ እናመርሐ ተመላሊሱ ቆልዓ ክወልድልክሲ
بمنم تأمر كتسمع معلو أي بالكن لذا أنا حدا زفوت كل بهاريات بقلص مزراوي نكوع جنزب كنا بلع جيزيخي بزوح نجار كخاسيركي عدمي خمس كذا دحر بزوح عامتات أيدليك كنت زبلكم منهم كنت جوري تخلي كم زين تقودي سوق إلى نزلوا تقودي إخي سوق كتب النيركي سلذا أنا بقلص مزراوي فوتي سلذا نسخي تجوري يزقبك حجي قدام النت كاو هيوتكي توصي لكي وكل نجار بلوك تجوري لك هي وعالك هي حدركي بلوك تجوري لكي بدحريو تتصححافو وزنوركم نجار كم زلوا بمول أخت دلت يلكي ناتكن ناتون صححافكم بحدا جزء دليت كتجورية تقليخي واتسيخون بإمو يخون بكل سوشيال ميديا كلتيكم تتصححافو وزنوركم نجار بحدا جزء دليت كتجورية تقليخي دلتيو كاو زجاوزك نجار كافوتو جميركي موسيقات يو تقصد يزخون نوعو هذكرك زخيل نجارون زوجو حافي كم موبايل تستف دليت زجبر كعاد دليت جبري كاو حادي الخمت تمال زخافلكي مسوقات نخطر السعية مسوقات خفالي نسخي أب زي دليكي إن لمنكي أبي وقت كتحزية ود زي كونه نسو لمين واجا خطردي وأفكيرو نافي وقت كزمت ودي تقبلي يزبلكي لمنكي أبي وقت كمصنح تزخها بدا نجار اتواجا خاز حسر اتزنعقك نجار مخانو دقيم كدقاقيم كحساب له سلزي كاولو معلت جميرك وسيني كابي وقتكي أوصيو مسوقات خفالي حدا معلت قعاك حقو ساكيو يبلكي كبرت حافتي نسو دما دس بلاتو زفك أراغوالي نخحز قد فيه نلو معلتي سنبرت الناس عنحيد ازي ايات مثل ابقى تسالي فيديو كسكعنا رخب سسرنا ينعخم باي باي